ਰੁਪਏ ਗਿਨੇ 5000 ਬੰਦਾ ਆਪਣਾ ਯਾਰ ਮੈਂ ਦੇ ਦੇ ਕੋਈ ਦੋ ਪੂਰੇ ਜਾ ਬਰਾਬਰ ਹੋਰ ਅਗਰ ਤੈ 5000 ਵਧਾ ਦੇ ਹੋਰ ਤੱਕੀ ਰਹਿ ਇੱਕ ਬੰਦਾ ਜਾ ਦੇ ਮੈਂ ਨਾ ਪਿਆ ਮੈਂ ਤਾਂ ਕੜਾਈ ਮੈਂ ਰੋਟੀ ਕਲਵਾਈ ਮਿਲਦਾ ਚਾਹ ਬਿਨਾ ਨਾ ਲੋ ਕੜਾਈ ਕਲਵਾ ਠੀਕ ਹਾਂ ਜੀ بس ملے جو بھی سال لو سال لاگ تو بس میں یاد کر رہی ہے اب میرا دادا ہے دوسری دال ہے خود ما ٹاکڑا رہا کو ہے کچھ ماس لگا وہ پڑھ نہیں نکلے عمر ہے بڑا بہت ماس نا نا پیا نا کہ تو بھی ہے باڑے وچ پوئے اسی وچ پوئے تو باڑے تے فون آ کے ਉਤੀ ਵਿੱਚ ਪੋਈ ਗੁੰਡਰੀ ਵਿੱਚ ਪੋਈ ਐਂ ਤੇ ਪਤਾ ਤਾਂ ਲੱਗੇ ਬਾਦ ਬੰਦੇ ਕੋਲ ਮਾਤ ਬੱਚਾ ਸਾਰੇ ਹਾਂ ਆ ਬੇਟਾ ਹਾਂ ਜਬਰ ਕੇ ਜੀ ਨਾ ਠੀਕ نہیں زبان کی کرے ماں دی زبان ہو تھوڑی کلو دل لو اور ایتھے نہیں لٹ گیا یہ دیکھو اب یہ دی اپنی ہے نا دو دیو جانے بغیر ایک وجہ تو دی کیو سودا چلا کر دو نا اتے دا چھوڑ تم نے اور کی اتے گاڑے دی آدھر دوائی جانا اتے گاڑے دی سی کرن اسی دا اتے گاڑے دی گڑی بنا تو گاں کرن آ رہا کی نا تھنگنے یار مدینے پایا ایک گھر ہے تھوڑا شیر نواز ہلو جی جی بابو راں جی دیو تا جی یہ دیکھو کرے تے یہ زیادہ وانڈا وانڈا رہا جی بچا دیسی بچا موٹا وہ دیسی بچا بیجا بچا